كارير. صباح الخير، صباح النور، نهاركم سعيد مستمعينا، شكرا لكم على الاستماع في كارير، برنامج الموارد البشريه. نحكيو تنميه ذاتيه، ديفلوبمون بيرسونيل، ريسورس هيومان، كوتشينغ مع لي كوتش، لي زيكسبير، لي كونسلتون اللي يجيو بحذنا من 9:30 ل 10 نتاع الصباح. اليوم باش نستضيف لاول مره معنا في اكسبريس اف ام، وان شاء الله تعاودوا بها في الحلقات الجايه، وفاء ممي، مانجر فورماتريس براتيسيان بي ان ال، كوتش من الكابيني دو كوتشينغ سيبري. صباح النور، نهارك سعيد. صباح الخير. شكرا ليك وفاء اللي قبلت الدعوه الصباحيه، اول مره معنا في كارير. اليوم باش نحكيو على موضوع يهم لي مانجر، لي زونتربرونور، ولا حتى لي كولابوراتور اللي يسمعوا فينا توا على كارير في اكسبريس اف ام. نحكيو على لو فيدباك، على خاطر الناس الكل يقولوا احنا نعطيو دي فيدباك، مي ساعات الكولابوراتور ياخذوها كتيتر بيرسونيل، ولا يتقلق، ولا تصير فرستراسيون، حاجه من النوع هذايا. لو فيدباك سي ان ار، هكا ولا وفاء؟ Tout à fait. Le feedback est un art, justement. Alors, ce qui est important في feedback, فما des techniques, فما des façons de faire. ومن أهم الحاجات et peut-être أهم حاجة هي quand on fait un feedback, on le fait مش قدام العباد. وقت اللي أنا je veux recadrer un collaborateur, déjà la première règle de base هي ناخذ وحده dans une salle de réunion في بيروية في بلاصة ou pas devant les gens pour ne pas ما ندخلوش في des émotions d'humiliation ou de حشمة etc. باش le feedback يكون déjà يوصل. قبل ما تعديو لي تكنيك، فيدباك اش معناه؟ شنو هو الفيدباك؟ Alors le feedback c'est quand je vais dire باش نوصل باش نصلح حاجة، باش نصلح خدمة، باش نصلح un comportement، باش نعطي une remarque par rapport à حاجة ما عجبتنيش، ولا حاجة باش تتحسن à améliorer, à donner les pistes d'amélioration. Et donc c'est comme ça que هذا هو اللي توا نحكيو عليه. ما تنجمش تكون حاجة إيجابية؟ تنجم تكون حاجة إيجابية، oui. Alors le feedback يكون زادا constructif pour la personne ou désolé l'amélioration وقت اللي يكون فيه trois parties. Une partie شنو هو الحاجات الباهيين اللي la personne عملهم et des pistes d'amélioration, et c'est comme ça que le collaborateur se développe et s'améliore. كل حاجة باهية معها حاجة à améliorer. Et ça c'est parmi les lois cosmiques d'ailleurs اللي فما البوزيتيف والنيجاتيف. البوزيتيف والنيجاتيف. Donc pour la personne et pour le collaborateur, il est important pour lui باش يسمع الباهي وباش يسمع شنو ماذا به يحسن وباش يكمل بالباهي pour la motivation. كان دخلتوا على الانترنت مستمعينا تلقاو كلمه اسمها التغذيه الرجعيه، وهي الترجمه نتاع الفيدباك. الله غالب بالعربي باش ما تقولوش شنو هي التغذيه الرجعيه. الفيدباك دونك اللي فهمتوا وفاء هي اكل لونتروتيان يمكن قصير طويل مع الكولابوراتور، وقت المانجر يعيط له في بيروه باش يقول له راه فما حاجات عجبتني، فما حاجات ما عجبتنيش، وكيفاش باش يقولها له. على خاطر نعرفوا انه اون جير دو لومان، معناها حتى الحياه المهنيه نتاعنا يقول لك ما فماش دي سنتيمون، مش صحيح. 90% من علاقاتنا ايموشنال وكلها مشاعر، وفما بوكو دو بروفيل نتاع الناس اللي يخدموا معنا، وكل واحد فما اللي الكلمه تطلعوا وكلمه تهبطوا تريح له الموتيفاسيون نتاعو. دونك معناها نجم نقولوا سي ان تشالنج للمانجر كل مره انه باش يعطي الفيدباك من غير ما يجرح مشاعر الشخص اللي مقابله، في نفس الوقت نجموا نقدموا في الروندو نتاعنا. Tout à fait, et c'est bénéfique pour les deux, pour le manager et pour le collaborateur. على خاطر المانجر ما يساعدوش باش الكولابوراتور نتاعو يبدا ديموتيفي، باسكو هو لوبجيكتيف نتاعو سكو خدمته تمشي ولا معناتها يجير سون ايكيب باحسن طريقه. دونك سي سا، اي توت ايموسيون كيما قلت قبيله، خاطر لي ايموسيون منين يجيو سي دي بونسي. لي بونسي نتاعنا شنو اللي نفكروا فيه، ولكن فما دي ستيمولي يجيو ياثروا على ليموسيون، وليموسيون هذيك elle va générer un comportement. Et donc c'est ça. معناتها الوسط هي ليموسيون اللي باش تعطيني تخليني يا dans la motivation يا dans la démotivation. واحنا ماذا بينا كو لي كولابوراتور نتاعنا يكونوا dans la motivation. خلينا نتبعوا السيناريو بشويه بشويه. عندنا مانجر لازم يعطي دي بوين داميليوراسيون ولا دي بيست داميليوراسيون للكولابوراتور. انت قلت ما تعملش الفيدباك اون بوبليك. وي. ما تبداش عندك جروب وتجي الواحد تلاحظ له ولا تقول له ولا تنقده ولا حاجه كيما كي تعيط له. وقت اللي باش تعيط له باش تبدا وشنو هو البروسيسوس بالضبط؟ Alors nous pouvons parler de trois situations différentes. C'est des degrés en fait. إذا كان عندي مثلا un exemple, juste une petite remarque مثلا باش نعملها.
si on prend l'exemple de quelqu'un qui a fait un rapport, je suis son manager, je vais نقول له ما خلطش الواحد الرابور نتاعك ما خلطش في الوقت. D'accord. Donc ça c'est le feedback, c'est la remarque اللي نحب نوصلها. Donc je vais lui dire voilà, merci pour le rapport. ما خلطش في الوقت. J'ai constaté, j'ai observé les ما خلطش في الوقت, mais il est extraordinaire. Et donc بديت ce que j'ai constaté. Et j'ai utilisé le mais, le mais, il n'a jamais été destructeur, c'est un élément destructeur. On bat de un positif, c'est pour rester sur une note positive. Donc, إذا كان نقلبوا معناتها اللي نقول مثلا الرابور نتاعك هايل أما ما خلطش في الوقت. Le collaborateur va rester sur la note نتاع الخايب. D'accord? Donc c'est important de نخليو الباهي من الاخر باش لو كولابوراتور نتاعي يقعد فك النوت البوزيتيف هذيك. دونك كاين بدينا حاجه باهيه من بعد اعطينا حاجه اللي لازمنا نحسنوها من بعد نسكروا بحاجه باهيه. سي توا في الكا هذايا ان فيت فما اون اوبسيرفاسيون اي حاجه باهيه. داكور. دونك سو كو جي اوبسيرفي سي فوالا لو رابور ما جانيش في الوقت اما راهو il est extraordinaire, il est bien fait, etc. هذه نوع من البرمجه. PNL, معناها programmation neurolinguistique. كي تبرمجوا على نوت باهي يقعد باهي. Oui, tout à fait. المخ نتاعنا il enregistre d'une certaine façon, il y a des neuroconnexions qui se font d'une certaine façon اللي يخليونا justement on reste connecté sur اللي سمعناه الاخر probablement et sur les notes positives. وفما برشا حاجات تدخل زاده en jeu, فما ce qu'on appelle le non verbal, donc le ton de voix نتاعي كيفاش انا وجهي etc. هذا الكل زاد يدخل. Je ne vais pas, ça va pas être عنده un impact باهي إذا كان أنا vraiment dans une humeur مانيش معناتها مغشش برشا والكل il va pas ماهوش باش يسمعها جملة كي نقول له ton rapport هايل. Voilà, donc il est important qu'en tant que manager, نبدأ dans une humeur باهية, نبدأ محضرة روحي, etc. pour que mon collaborateur يسمع مني. وفاء احنا عندنا كان الصوت توا في الإذاعة، مثالش أعطينا لو طون هكا باش الماناجير اللي يسمع فينا ولا الانتربرونور ولا حتى الزميل باش يقول زميله حاجة، شنو هو لو طون اللي يقول بها الغومارك هذايا سيتواسيون 1؟ Ben en fait, je ne peux pas vraiment exprimer un ton على خاطر هو يجيب l'émotion اللي أنا فيها. أنا توا الشيخة عاملة جنب عليكم. Donc forcément le ton اللي باش تسمعوه باش تسمع un ton dans la motivation. كي يبدا العبد مغشش. Imaginez-vous dans une situation تبدا مغشش فيها. Et ben comment vous allez parler, vous allez certainement باش تخرج un ton de voix ظاهر. ما تحكي مع واحد في التليفون ولا كي واحد تسمعه في الراديو تعرف اللي مغشش فرحان comment il est. Et donc c'est ça le ton de la voix. اي لكن قبل ما تعطي هالرومارك هذايا مش لازم فما معناها une certaine respiration واحد يل كالم يحضر روحه قبل ما يعمل الغمار. Tout à fait. Justement, le manager, il a besoin de relativiser. حاجة غشته برشا, ça arrive. حاجة تغشش منها, فما un délai non respecté, une gaffe que faite, حاجة معناتها عطلت الخدمة باش يتغشش. Et donc il est important qu'il se calme, qu'il respire, qu'il relativise. وقت اللي يحس روحه prêt à recevoir son collaborateur, وقتها يعيط له. Ça ne sert absolument à rien à parler avec son collaborateur à chaud. على خاطر معناتها اللي باش يصير ça va être je entre dans une relation conflictuelle, on va démotiver notre collaborateur et le manager il a besoin d'être fort. معناتها فورش معناتها il gère ses émotions, son comportement هو قبل et donner l'exemple pour communiquer ويخلط les objectifs نتاعو, parce que c'est ça هو l'important انا مش باش نصيح ونعيط ونقول voilà je suis un super manager هاني عامله عيط عليه. C'est pas ça. Le super manager c'est celui qui atteint les objectifs, qui gère bien son équipe. Donc c'est ça l'important, إذا كان أنا نخلط الهذاك via à travers la gestion de mes émotions أنا. والفيدباك كانت توافقني ينجم زاده يحضر لك البوزيشنمون نتاعك, معناها العباد تقدرك ولا ما تقدركش من نوعيه الفيدباك نتاعك اللي تقولوا, معناها خاطر نجم تكون ماناجير مي تكون فيولون يمكن ولا تدخل في دي سيتواسيون تاع كونفلي, يقول لك باهي اوكي عيط على خاطر هو في البوزيشن هيرارشيك نتاعو عالي الفوق. Oui, ça peut être interprété comme ça, oui, justement. العياط ينجم يكون معناتها interprété comme signe de faiblesse, justement. Et après, moi, je travaille زادا معناتها على روحي pour moi. خاطر فاقد الشيء لا يعطيه. إذا كان أنا je ne suis pas dans le développement et dans le معناتها نحب نخلط les objectifs dans la positivité, ما نجمش نطلب من الكولابوراتور نتاعي باش ما يتغشش ولا
باش يقعد موتيفي ولا باش يبدا يعطي ديكسيلون ريزولتا. نبدا انا باللي ريزولتا ان طونك ماناجر. Donc les résultats نتاعي انا c'est que mon équipe تخلط le résultat. Et c'est ça en fait, c'est un tout petit peu ça. وفاء ميمي كوتش فورماتريس من سيبري، اقعد معنا خاطر باش نمشيو في هكا ترتيحه موسيقيه ونرجعوا مع المستمعين نتاعنا اليوم نحكيو على اهميه الفيدباك دون لو كادر ماناجيريال، كيفاش ماناجور يعطي فيدباك للكولابوراتور ولا حتى انت نجم تعطي ان فيدباك لزميلك ولا ان شيف دو سيرفيس. هذا كل مهم برشا باش نجم تخلط لي زوبجيكتيف نتاعك. تسمعوا في كارير على اكسبريس اف ام معكم فارس بن سويلح حتى 10 نتاع الصباح. كارير. نهاركم مبروك سعيد، شكرا لكم على الاستماع اللي التحق بنا توا. نرحب به برشا في كارير على اكسبريس اف ام معكم حتى 10 نتاع الصباح. فارس بن سويلح يحييكم ويقول لكم اليوم نحكيو على الفيدباك والاهميه نتاعو في العالم نتاع البيزنس تاع المانجمنت. ضيفتي هي وفاء ميمي، مانجر فورماتريس براتيسيان بي ان ال كوتش من كابينه فورماسيون سيبري. مرحبا بك، صباح النور. وتوا التحقوا بنا الناس يمكن ما سمعوش لا بروميير بارتي، نعاودوا نذكروهم الفيدباك شنو في 30 ثانيه وشنو الاهميه نتاعو. Alors le feedback, c'est lorsque je vais donner une remarque aux collaborateurs interi par rapport au khadma ntaou, haja que j'ai observé l'image betnish elle respecte pas les objectifs, elle va pas dans le sens de l'objectif, donc il fait je le remarque باش نعديها. Donc c'est ça. وحكينا على السيتواسيون الاولانيه اللي هي ريمارك صغيره، معناها قلنا وفاء تنجم تصلح لي زاده انه البارتي الاولى هي البوان داميليوراسيون ومن بعد تكمل على نوت بوزيتيف، معناها تخليه ديما يعطيك الصحه وهيا نواصلوا معناها في الحكايه هذيا. نوع من البرمجه زاد للكولابوراتور باش ما يحسش روحه ديستابيليزي ولا ما يحسش اللي هذيا كريتيك فرونتال. فما d'autres situations في الفيدباك. Oui, فما d'autres situations. مثلا ناخذ la situation اللي فيها on va dire un degré d'importance أكبر شوية. Par exemple le sujet. Je prends l'exemple on a un travail à faire, une maquette par exemple. Si on prend par exemple en architecture ولا حاجة هكا, on a une maquette à préparer et le collaborateur ما تبعش اللي حكينا فيه dans la réunion ولا ما تبعش شنو الكليون يحب. Donc je vais dire, donc ça c'est important pour le manager par exemple. Alors il va commencer par ce qu'il a observé de bien, toujours. باش نبداو المره هذه قبيله بدينا directement بالobservation. Maintenant nous allons observer ce que nous avons vu de باهي في الخدمه. Après nous allons donner les pistes d'amélioration. En même temps, en disant à la transition, en même temps j'ai observé que الكليون طلب هنا جو سي با ليسباس هذا يكون هكا ولهنا هكا واللي هانا نراو فيه مع بعضنا il n'a pas été respecté. Et je suis certaine que Marjea m'a tortli باش تصلحوا باش تكون خدمه هايله. Donc je commence par le positif, je mets mes notes mes pistes d'amélioration et je finis par le positif. Et وقت اللي le sujet est important, وقت اللي انا عندي une remarque assez forte à donner, à faire, نحطها entre deux positifs. دونك الحاجه اللي هي بين ظفرين يمكن مش باهيه هي الملاحظه النقديه تجي ما بين زوز حاجات بوزيتيف. وي تو تافي. هكا تحس روحك انه الشخص معناه ما يحسش روحه انه اتاكي ولا حاجه من النوع هذا. باهي انا هنا باش نسالك الفيدباك هذا تحسه كاينه اكزرسيس رزين شويه، معناها سهل انه الشخص يولي يعمله بطريقه ناتوريل ولا اشاك فوا لازم يقعد يخمم ويحضر الفورمولاسيون خاطر الشونجمون دو كومبورتمون ولي زابيتود ماهوش سهل نعرفوه هذا. وي لو شونجمون دو كومبورتمون ياخذ وقت في كل حاجه. تو بو سابراندر سي اون لو فراكسيون اون بيتي مورسو. دونك هذايا il est important de s'entraîner petit à petit. ما نجمش انا اليوم نسمع ليميسيون غدوه نقوم نعمل في فيدباك d'une façon parfaite. L'important c'est que je m'exerce. اذا كان je suis convaincu اذا كان نحب نبدا dans un manager positif et dans la motivation. نبدا نريني روحي اليوم نبدا par les emails parce qu'on peut faire des feedbacks via les emails aussi. Donc نبدا في الميلوات نستانس ومن بعد ça va devenir un automatisme. هنا جوست حبيت نحكي على الايميل خاطر جبت هنا الميلوات يظل لي من اصعب الحاجات في الشركات هي جيستيون دي ايميل خاطر الميل يخليك ديما في الانتربريتاسيون ما تعرفش الشخص اللي يكتب الميل هذاك شنو وضعيته النفسيه كيفاش يخمم في اللحظه هذيك. وساعات نبداو نستعملوا في اللغه الفرنساويه ولا حاجه توغي ترافير كل كلمه في معناها نوزنوها ولا ساعات تبدا مش في بلاصتها معناها اون شوازي لي موفي مو معناها وهنا يعمل امباكت كبير معناها فما دي كونفلي كبار
على خاطر فما عباد يعملوا في échange de mail غلط. Oui, qui m'a le feedback oral, d'une façon orale, la communication en face à face, je vais utiliser mon verbal et mon non-verbal. Zouz ma ba'dhom. Donc, le mail, par contre, je vais utiliser uniquement le verbal. Les mots. Et c'est les mots qui vont parler. Je veux transmettre. Et c'est vrai que c'est délicat. C'est très délicat. Le non-verbal, il représente à peu près 93% de la communication. Donc, il s'ahali barsha. Maintenant, il est important de commencer à s'exercer via les emails. Et c'est les mêmes. C'est une construction. عندي الوقت في les emails. عندي الوقت باش نكتب ونفسخ ونعاود والكل. Et je vais avoir la construction d'un feedback باهي. Voilà. Justement, أنا ذكرت حكاية على حكاية لي فيدباك بالإيميل. عندي صديق ليا خدم في شركة مرة كان عنده عرفه المباشر فرنساوي ومن بعد جاء عرفه أنجلو ساكسون أمريكاني يظهر لي في الفترة هذيك. بالحق عاش ترانزيسيون صعيبة برشا على خاطر الرؤية متاع لي فرونسي للميلوات مش كيما الرؤية متاع لي زونجلو ساكسون. لي زونجلو ساكسون قادر إنه يجاوبك بكلمة يجاوبك بثلاثة كلمات ماكسيموم. الفرنساوي يجاوبك باراجراف بجريدة معناها كاملة ولازمك تجاوب جريدة. دونك هو قاعد يحل معناها وقت اللي جاوب عرفوا الفرنساوي اللي بعث له جريدة جاوبوا بجملة عرفوا الفرنساوي جاه للبيرو قال له اش بيك تحكي هكا معناها حسها كأنه محقرانية ولا عدم احترام. وقت اللي بعث الجريدة للونجلو ساكسون جاوبوا بكلمة هو إلى رياجي لا ميم فاسون قال له شبيك تجاوب فيها هكايا معناها. دونك بالحق راهو لي زيميل شان نخصصوا لهم حلقة أخرى مهمة برشا ليشونج ميلينغ على خاطر راهو ينظم العلاقات وفما عباد ما تعرفش تستعمل الميل بالكل وهذه إشكالية. نرجعوا للفيدباك. حكينا على السيتواسيون الأولى اللي هي ريمارك صغيرة دونك تقول على البوان d'amélioration وتسكر بنوت بوزيتيف. حكينا على تكنيك كيفاش تبدا بحاجه باهيه تعطي البوان d'amélioration وتكمل بحاجه باهيه. هذه وقت تبدا الحاجه مهمه لا بروبليماتيك معناها بروفيسيونيل نتاعنا. شو مازال اخر؟ Alors, quand je suis dans une situation vraiment délicate, عملت له la remarque مرة الأولى ثانية ثالثة et le comportement ne change pas, je prends un exemple, par exemple, un manque de discipline. العبد on commence à 8h, il vient tous les jours à 9h moins le quart. Et j'ai fait la remarque مرة الأولى ثانية ثالثة et ça ne s'améliore pas. Au bout d'un certain moment, le manager باش يقول ça y est معناها عطاه برشا فرص. Voilà, عطيته برشا فرص, il veut pas ما يحبش يستوي روحه كما نقولوا. Donc je vais le recadrer وباش نقول له يا باش تستوي روحك باش نخرج. Habituellement on dit ça. Maintenant pour le feedback, qu'est-ce qu'on fait? Qu'est-ce qu'on peut dire? Alors لهنا nous allons commencer par ce que nous allons observer باش نقولوا ce que j'ai observé. ما نبداش dans l'émotionnel. ما نحكيش انا حسيتك ماكش ما تحبش تخدم. Ça c'est un jugement. C'est انا شنو حسيت. Je ne parle pas de شنو حسيت. كالعادة je prends du temps pour me calmer, pour relativiser, etc. ومن بعد نبدا j'appelle la personne dans mon bureau et je lui dis voilà, j'ai observé que كاين معناتها من المستحسن زاده je n'utilise pas des généralités. C'est-à-dire que نقول في البوينتوز ولا في الرابور ولا ce que j'ai observé, j'ai vu que lundi, mercredi et vendredi جيت فيهم تسعة ربا. Donc maintenant إذا كانك باش تقعد تكمل على الطريقة هذه بالمانك دو ديسيبلين هذايا دونك ما نجموش نكملوا نخدموا مع بعضنا. Donc là j'ai dit ce qui est la conséquence كان باش يكمل dans le manque de discipline. Et après je termine par وإذا كانك تحب تحسن وتحب تقعد معنا وتحب نقعد معناتها نخدموا مع بعضنا on développe etc. Eh bien maintenant تعرف شنو اللي qu'est-ce que vous devez faire, c'est être à l'heure. معناها من الأول نبعدوا على إنه on juge la personne ou en même temps نبعدوا على كل مشاعر les émotions تبدا متغشش وكل شيء. Donc تكون neutre شوية الميساج نتاعك. تكون vraiment ce que des constatations, observation, ce que j'ai réellement observé وتعطي des exemples, تعطي des chiffres, تعطي des moments, تعطي وقت معناتها حاجة vraiment اللي العبد ماهوش باش يقول لي ديما نخلط نهار en retard يقول لي ديما تخلط. أنا حضر روحك لازم les indicateurs. Voilà, أعطيني les indicateurs, أعطيني بالضبط وقتاش أنا وصلت en retard. ما نخليش روحي dans un conflit ونقاش على أنهم نهارات اللي جيت فيهم. أنا جي observé اللي أنت نهار الاثنين والأربعاء والجمعة تجي فيهم مخر ولا chaque vendredi تجي مخر. Donc c'est ça. عطيني بالضبط. ومن بعد conséquences.
ومن بعد كان يواصل على الوتيره هذه فما كونسيكونس نيجاتيف واضح حلو فوالا واذا كانك تحب نقدموا اتسيتيرا وتولي تجي في الوقت دونك لا اون فا بوفوار سو ديفلوبي وانا معامل عليك لا conclusion après on conclut انا معامل عليك vous avez un bon tu as un bon profil et nous pouvons travailler ensemble بالكدا دونك نكمل في الاخر بالكل سو كو علاش انا ريكروتيت العبد هذاك سي كو سيغتينمون جي كونفيونس ولا جي معناتها جي دي اتانت باهين من عنده. واضح. شكرا ليك وفاء ميمي. اليوم حكينا على الفيدباك الاهميه نتاعو، حكينا على 3 سيتواسيون ينجموا لي ماناجور يستغلوهم. تعاودوا تسمعوا البودكاست على راديو اكسبريس اف ام .com. نعاود نذكركم لي وفاء ميمي ماناجور فورماتريس براتيسيان بي ان ال اي كوتش من سيبري. ان شاء الله ترجع بحذنا. نهارك سعيد ان شاء الله. بارك الله فيك. لله احنا مواصلين معكم. بعد شوي عندكم موعد مع مثير للجدل زميلتنا منال الغربي. تتصلوا بها على 71 725 ألف. كان معكم فارس بن سويلح. نلقاكم غدوه في نفس الموعد 9:30 الصباح في كارير على اكسبريس اف ام اللي تزيد في القيمه.